السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ اساں ویندے پیوں ہک ایسے علاقے دے وچ جینکوں ݙیکھ کے تساں خوش تھیسو۔ اور تہاکوں گدھی ایں شرط دے اتے نال ڄلدوں، تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ کر گھدے وے؟ چلو ولا ڄلدے پیوں۔ اساں اپݨے سفر والے پاسے روانے تھی پیوں۔ اے سڑک ہے جیڑھی دھوئیں والے میلے کنوں نا، شاہیں دی وستی کنوں ویندی خان پور والے پاسے۔ اے سڑک نہیں، کوئی قہر خدا دا ہے۔ مد تھی ڳئی ہے، نہ ایندے کناریاں کنے مٹی ہے۔ ایندے اتے چیل چیل جیڑھے کھݙے ہن، سارے پتھر کھنڈے پئے ہن۔ ایندے اتے یقین کرو، ریکارڈنگ بڑی ڈیفیکلٹ ہے۔ اتنی دھکے اور ہچکولے کہ اللہ معاف کرے۔ اور اے ڈیرہ غازی خان دا حلقہ ہے، این اے 192، جیندے ایم این اے ہن محمد خان لغاری صاحب۔ انہاں تے کوئی توجہ کائنی اور لوگ مسلسل عذاب بھڳیندے پن۔ اے ہک سڑک ہے، ٹکڑا ہے تھوڑا جیہاں جیڑھا خان پور تک بݨایا ڳئے۔ اے تھوڑا فریش ہے، اتھاں آ کے او تکلیف جیڑھی ہے تھوڑی ختم تھیندی ہے۔ ہݨ اساں آ ڳیوں خان پور، خان پور مونج والا۔ اتھاں برتن سازی، مٹی دی جیڑھی برتن سازی ہے، او بڑی مشہور ہے۔ اڄ وی مٹی دے مختلف برتن بݨ کریں تے ملک دے مختلف علاقیاں دے وچ سپلائی تھیندن۔ اے نہر شوریہ دے کنارے دے اتے واقع ہے۔ اے ڄام پور چوٹی روڈ ایں قصبے دے وچوں گزردے۔ اور اے قصبہ جیڑھا ہے، اے کافی، مطلب، ہݨ وسیع تھی ڳئے، ایندی آبادی کافی زیادہ تھی ڳئی ہے۔ تے ایندے وچ تقریباً ضروریات زندگی دی ہر چیز تہاکوں دستیاب ہے۔ اور اے کافی محبتاں کرݨ والے لوگاں دا شہر ہے۔ ہک خان پور کٹورے والا ہے، جیڑھا ایݙے بہاول پور والی سائیڈ ݙو ہے، اے ہے خان پور مونج والا۔ اتھاں، مطلب، مونج والا اینکوں میرا خیال ہے ایاں آکھیا ویندے کہ ایندے نال ٹیلے ہوندے ہن، ٻوٹے ہوندے ہن، کاں ہوندی ہے، اتھوں او چیزاں گھن کے لوگ نا اے کھٹڑے دا واݨ، رسیاں، اے چیزاں بݨیندے ہن۔ پروڈکشن، مطلب، انہیں چیزیں دی تھیندی ہے۔ مونج دی، مونج جیڑھی چیز سݙی ویندی ہے نا، اوں کنے جو چیزاں بݨیندے ہن، اینکوں خان پور مونج والا آکھیا ڳیا۔ ہݨ تاں خیر آبادی تھی ڳئی ہے، ایندے نال کائنی رہ ڳئی کوئی ایسی چیز۔ اے بائی پاس ہے خان پور دا۔ اے ہی ایویں ترٹا پھٹا، پتہ نہیں پاکستانی گورنمنٹ عوام کنے ٹیکسز کلیکٹ کریندی رہ ویندی ہے، لیکن کوئی روڈ ہووے، رستہ ہووے، او بݨدے 6 مہینے نہیں چلدا، اوندے بعد اوہا حشر ای۔ اے روڈ ہے جیڑھا ٹالپور روڈ تے ویسی یا چوٹی بکھرواہ روڈ اینکوں آکھ گھنو۔ اے ہݨ اساں پہنچدے پیوں تقریباً سوجھلی، سوجھلی دے علاقے دے وچ۔ سوجھلی کوں منی لیاری وی آکھیا ویندے۔ تے اتھاں ݙو ترے دفعہ رینجر دا آپریشن وی تھی چکے۔ ہݨ تساݙے ذہن وچ جیڑھا کجھ آندا پیا ہووے، بڳالھ اوہا ہے وے۔ اے میکوں پتہ کائے نہیں ایندی وجہ تسمیہ کیا ہے سوجھلی دی۔ اے قصبہ ہے سوجھلی دا، ایویں اݙا ٹائپ۔ اتھاں مطلب ہے، کافی ساریاں ضروریات زندگی دیاں چیزاں تہاکوں مل ویندیاں۔ اے ݙیہدے پیو آرا ہے۔ اتھاں مطلب ہے مختلف چیزاں۔ ہک ݙو ڈاکٹر دیاں دکاناں وی میں ݙٹھین اتھاں، پیسٹی سائیڈ دی دکاناں۔ اے زیادہ تر سیم تھور والا علاقہ ہے، نہری پاݨی اتھاں دستیاب ہے۔ تے او جیڑھا ہے، چاول وی اتھاں کاشت تھیندے، کاٹن وی تھیندی ہے۔ میکوں ہک اچھی چیز نظر آئی ہے اور واحد چیز نظر آئی ہے، اے ہک مرکز صحت بݨدا پئے اتھاں۔ اے پی ٹی I the government نے بݨائے، جیڑھا حالی ہے زیر تعمیر، تقریباً عمارت بݨ چکی ہے۔ اتھوں دے لوکیں کوں صحت دیاں سہولتاں میسر کریسی اے مرکز صحت، اچھی ڳالھ ہے۔ اساں ہݨ پہنچ ڳئے ہیں سیم نالے دے اتے۔ اے تساں پہاڑ جیڑھے ݙیہدے پیو، اے بھو ہے، بھو دی دھڑ ہے۔ اے بھو مختلف لوگ آ کے سٹاک کریندن، ولا مطلب ہے جیڑھے ویلے اچھا ریٹ ہووے یا ایندی ڈیمانڈ ہووے، ولا اینکوں اچھے ریٹ they اتے وچیندن۔ اے سڑک پئی ہے سیم نالے دے کنارے دے اتے۔ سیم نالا کافی جھکا ہے۔ میں اکثر اوقات سوچینداں کہ کوئی بندہ تھڑکیا تاں اوندی کشا لبھسی کائنا۔ اے نہر ہے نورے والی لنک۔ اے بڑے خوبصورت سین ہے ایندا، مطلب ایݙو کھال ہے، ایݙو نہر ہے، ٻوٹے ہن، پاݨی ہووݨ دی وجہ ہو نا، ساول ہے، تہاکوں ایݙو وی نظرسی، ایݙو وی نظرسی۔ اے کافی دلکش منظر ہوندے ایندے اتے۔ اینکوں آہدن نورے والی لنک۔ ہݨ اساں پہنچے ہیں ٹالپور چوٹی روڈ دے اتے۔ اے ایں پاسے چوٹی ݙو ویندی پئی ہے سڑک، لیکن اساں ایݙے ونڄݨے پل 14 والے پاسے ݙو۔ بکھرواہ روڈ ہی اینکوں آکھیا ویندے۔ تے اتھاں جیڑھا ہے بیشتر زمیناں ہن لغاری سرداریں دیاں۔ اے جنگل ہے انہاں دا بانسیں دا، کافی تعداد ہے اتھاں بانس کاشت ہے۔ اے وی نہر، اے سڑک دے کنارے ہک بہت اچھا سین ہے۔ اے اساں ہݨ پڄ ڳئے ہیں تقریباً پل 14 دے اتے۔ اتھاں ٹالپور برادری جیڑھی ہے او آباد ہے۔ انہاں دے تعاون نال اے اڈا کافی مطلب توسیع حاصل کر ڳئے۔ اتھاں ہک بنیادی مرکز صحت وی ہے، پرائیویٹ گورنمنٹ سکولز وی ہن۔ اتھاں پیٹرول پمپ وی نظر آندن تہاکوں، ورکشاپاں وی نظر آندن، یعنی کہ تقریباً نیڈز آف لائف جیڑھیاں جیڑھیاں ہن، او تہاکوں اتھاں اویلیبل ہن۔ میڈیکل سٹورز وی میں ݙٹھن اتھاں۔ تے کافی سارا پر رونق اور شاد و آباد جا ہے۔ اے اساں آ ڳیوں ہݨ جامپور کینال دے اتے۔ اے 14 والی پل ہے، برجی نمبر 14 تے ہے پل، بڑی خستہ حالت اچ ہے۔ تے اے واحد کارپٹ روڈ ہے اتھوں دا، جیڑھا داجل روڈ نال لنک ونڄ تھیسی۔ بڑا بڑا لمبا روڈ ہے۔ اے تہاکوں نظر آندا پئے نہری بنگلہ۔ 1968 اچ میرا خیال ہے نہراں جیڑھیاں ہن قائم کیتیاں ڳیاں ہن، تے اتھائیں اے نہری بنگلہ بݨیا، کینال ریسٹ ہاؤس، جیندی شاندار عمارت انتہائی خستہ تھی ڳئی ہے، نہ کوئی چار دیواری رہ ڳئی ہے، نہ کشا ہے۔ لوگیں ایندے رقبے کوں اپݨے رقبے دے وچ شامل کر کے کاشتکاری شروع کر ݙتی ہے اور اے ٹوٹ پھوٹ دا شکار ہن اے مکانات۔ کجھ جھڳی جھونپڑی والے لوگ ایندے اتے ڈیرہ ڄمائی ٻیٹھن۔ ہک ݙینہہ ہوندا ہوسی، اتھاں بڑے افسر آندے ہوسن اور بڑی رونق ہوندی ہوسی، لیکن ہݨ اتھاں جیڑھا ہے نا، صورتحال بڑی خراب ہے۔ اے ہݨ اساں ویندے پئے ہیں بکھرواہ روڈ دے اتے۔ اے علاقہ بکھرواہ دا ہے۔ اے بکھرواہ دے بارے میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ او علاقہ ہے جتھاں احمداݨی برادری، اوں بندے کوں احمداݨی نہیں سݙیا ویندا جیندی ایں علاقے دے وچ زمین نہ ہووے۔ یعنی لغاری قبائل نال کئی الجھن دے باعث اے احمداݨی قبائل اتھاں آباد تھئے ہن۔ تے اے علاقہ اکثر احمداݨی قبائل دا ہی ہے۔ اے ساݙی ویڈیو دا پہلا حصہ ہا، غیر ضروری طوالت کنوں تہاکوں بچاوݨ واسطے۔ ݙوجھا حصہ کل ویڈیو دا پیش کریساں۔ انتظار کریسو، ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو اور کل ایندا ݙوجھا حصہ ݙیکھݨ نہ بھلسو، جتھاں بڑیاں دلچسپ چیزاں تہاکوں میں ݙکھیساں۔ کتھاں کتھاں اساں ٹریول کیتے اور کیا کیا ݙٹھے، تہاکوں ایندے وچ شامل رکھیسوں۔ فی الحال اجازت، کل ملسوں ایں ویڈیو دے ݙوجھے حصے اچ۔ اللہ حافظ۔